سلام، سلام اوغول، سلام، سلام. دارا ننه، آی دارا ننه. سنین نئچه سنین وار؟ دوستلار، لایوی پایلاشین. لایوی زنان زایمان، بهداشتی و بچه‌داری. ائله لایوهای بچه‌داری، زنان زایمان. لایوی پایلاشین، لایوی پایلاشین دوستلار. خواننده‌های محبوب. سلام قیزیم، کئفین؟ یاشا. ساخلا. دارا ننه، ساخلا. دارا ننه، بیر دقیقه دوز لایوی تبلیغ ائله‌ییم. پایلاشسینلار، آللاها خاطر پایلاشسینلار. دوستلار، لایوهای زنان زایمان، خواننده‌های محبوب و بچه‌داری، بچه اولماق، بیلین کی، اولور، اولمور. گلسه بورا بیز، کارشناس‌های طاهره ننه ائله‌یه بیلیریک. بیز بورادا راهنمالیق ائله‌یک. لایوی یوللایین، لایوی دوستلار پایلاشین سیز آللاه. هر کیم، هر کیم دیرناقجا منه، طاهره ننه‌یه، اؤزونه ارزش قالدی، لایوی یوللاسین. او کسلره کی، بو گون نمه گلسینلر بورادا. شعر تولان، لایوی پایلاشین. شعر تولان، شعر تولان. منی فالو ائله‌یین. پوستلاریمی آللاها گؤره لایک ائله‌یین. پوستلاریمی آللاها گؤره کامنت قویون. باشدا دولانیم. باشلادیق. طاهره ننه. سلام. بویور گلدی آشاغی، دوستلار. اوغا دا. دئمه‌دیم. سلام. یوخ، ساغ اول. طاهره ننه، بیر دنه عرضیم وار سنه. منیم ائله ننه‌م اؤزو مامادیر دا. طاهره ننه، ایندی لایوی قوتدالاییب گؤتورموشم، وئررسن. لایویدیر. بلی، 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 بلی. وای اوغلوم، سؤزو اولسون. کئفین نه وار؟ نه گلیرسن؟ کئفین ساغدیر، سفر، اوغول. نه وار، نه یوخ، نه گلیرسن؟ کئفین ساغدیر. طاهره ننه، دئییرم، هندوسفر تاخیسان، یانامایاسان. یوخ، بودور باخ. تاخمامیشام، یوخ. بودور باخ. یا اؤتور دا، تاخما، نئینیرسن؟ ارین، بیر سؤز دئمیرم کی، ارین ائشیده. یا سنه بورادا عاشیق اولان یوخدور کی، ارین ائشیده. اریم ائشیتسین، نه اولار؟ ائدم ائله‌مه‌یه‌جک کی، اریم. اریم اؤزو بیلیر ده، من نیسه‌ده‌یم، جعفرین لاییندایام. نبی یازیب کی، ارین رونمایی ائله‌سین. سنین نه ایشین وار، نبی؟ بیرینین اری وار یا یوخدور؟ هه، والله. دئیه‌رم، نه، ابوالفضل دئیه‌رم، قاتار قاباغینا، ها، منه خاطر ایشی یوخدور. برو، برو ائله‌یر بو. طاهره ننه دئیر، برو، برو. طاهره ننه. هه، برو. برو، تامام. طاهره ننه، بیر دنه سؤز دئییم. بلی، بویور. شیرین خانیم ار آختاریر. هه، او جور دئمه، ار آختاریر، نمنه‌دیر؟ ایسته‌ین، ار آختاریرسان دا، یا آختارمیرسان؟ بیلیرم، کیم ایسته‌ییر، بیلیرم، بیلیرم کیم ایسته‌ییر. بیلیرم، شیرین خانیم، بیلیرم کیم ایسته‌ییر، کیم ایسته‌ییر. طاهره ننه، بیلیرم. نظر، کیم ایسته‌ییر طاهره ننه، بیلیرسن؟ دئمه، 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 آدین دئمه، بیلیر. بلی، بیلیرم، بیلیرم. بیلیرم کیم ایسته‌ییر. آی اوغلوم، بورادا دئییل، صاباح دا بیر پوخ اولدو، میللت بیلسین کیم ایسته‌ییرسن. سونرا بورادا شاید بورادا راست گلدی، راست گلمه‌دی، اونا خاطر دئییریک. رون، شئی دئیه‌جه‌ییک، اعلان ائله‌یه‌جم. توتوب خالقا 15 میلیون کسیب، دئییر، دئمه، دئمه. نییه؟ قوی دئیه، جماعت بیلسین. اؤزو وظیفه‌سیدیر وئره. اؤزو وئریر. بیر زاد یوخ، توتوب طاهره ننه، 15 میلیون کسیب طرفی. بابا، آبریمیزی آپارما. یاخشی ائله‌ییب. کسمه‌لی یئردن کسرلر. اتین قارا یئریندن کسرلر. یاخشی کسیب، الیندن دؤنوم، آی ائله‌ییب. اؤزو وئریر دا. آی طاهره ننه، بیر دنه عرضیم وار سنه. طاهره ننه، نئچه دنه اوشاغین وار سن؟ بلی، بویور. نئچه دنه اوشاغین وار؟ منیم 10 دنه. ماشاءالله. هه، دوغرودان 10 دنه‌دیر؟ بلی، 10 دنه. دوغوبسان، یا سزارین اولوبلار؟ یوخ، طبیعی اولوبلار. یوخ، سزارینیم یوخدور، طبیعی‌دیر. ماشاءالله. طاهره ننه، قوی گئدیم، ننه‌م، ننه، ننه، نه دئییرسن، ننه، نه دئییر؟ آی اوغلان، آبریسی، ننه. اؤزو دئییر، من 10 دنه دوغموشام. طاهره ننه‌دیر، تانیمیرسان، او قوجا آرواد. دئییر، 10 دنه دوغموشام. آ، نئچه‌سینی دوغوبسان، دارا ننه؟ الینده قویسون. دارا ننه، نئچه‌سینی دوغوبسان؟ 10 دنه، 10 دنه. من سوروشدوم، دئییرم، سزارین اولوبدو یا؟ نه ایشین وار؟ نه، شئی، آچیقلایا میللت بیله ده، بلکه بیریسی. نییه بیلسین؟ آ، بلکه بیریسی دوغا. والله. بیری دوغاندا سنی چاغیریر. منی چاغیرمایاجاق کی، من دؤکتور دئییلم کی، منی چاغیریر. یامان سنی، یامان سنی ضایع ائله‌ییر. دارا ننه، دوز ائله. او آخیر اوشاغی نئچه‌سینین واردی سن دوغاندا؟ نئچه‌سینین وار ایدی آخیر اوشاغی دوغاندا؟ آخیر اوندا تقریباً 45 زاد اولاردی، 40 اولاردی. آها. هانی من سککیزین دوغموشام. منی بیر دؤکتوره آپاران یوخ. یا، آخیر اوشاغین نئچه‌سینین واردی، ننه، سن؟ آخیریم سنسن. آخیرین منه سیچیب باتیریبسان دا. یوخ، دئییلم. والله. هله دئییم. ساغلا سؤیله‌ییم، دئییر، آخیر اوشاق سندیر. مثلاً، نئچه‌سینین واردی منی دوغدون؟ بیلمیرم، والله، اوریاجان اوخومامیشام. یومورتا دوغسایدین مندن قشنگ ایدی، باخ. والله. نه ایندی؟ الله سنی سلامت ائله‌سین. اونو آپار دؤکتوره. دئدی، قرآن گؤزوموزو توتدو، قویدو اورادا، نورون چکدی. بیر ده نابینی. هه، اؤتور اونلاری، سنه سؤز دئییم. عینک وور. عینک وورورام. سحرلری سن ده اوتور. دارا ننه. آی دارا ننه. بلی، بلی. ایندی بلی، بلی، بلی. شیرین خانیم، شیرین خانیم، نئچه‌سینین وار؟ سن دئنن 40. یوخ، دوزون دئییل. بورادا قارشینا گلمیشم. دارا ننه بیر طرفده، منیم ننه‌م بیر طرفده. دئدیم ده، 40 دئنن. مثلاً. دارا ننه، بونون سنّی نئچه‌یه یئر؟ والله، نه دئییم آخی؟ ائله اولار دا، مثلاً، 38، 37 اولار. هه، قیزیم، سنّی 37، 38 اولار. منی اویونا قویور، دئییرم، دئییرلر بئله. 38، 37. 38. هه، 38 دئدی. ها، 38 اولسون، 38 سنّی وار. ننه، 38 سنّینده ائله‌یه بیلر اوشاق، بیمارسیندان اوشاق گتیره؟ الله وئرسه، هه. بلی. من گتیره. دوغامیرام. من اؤزوم دوغامیرام. نئینیرم؟ آی آنا، من ائودن دئدیم، اوشاق آختاریرام آخی. گئدیب دوغاجام دا. او دوغما کی، بیمار، اوستو اؤرتولو دانیش. اگر یاخشی، اوشاق گؤر، ایسته‌ییرسن آلاسان، بهزیستی‌دن آلاسان، گل منی آپار ساخلا. دوغاجام. سن... هه، او بیری تلفون زنگ وورور، زنگ ائله‌دیم. اوشاق دئییرم، نمنه‌یه؟ بسدیر، سفئه دانیشما. یاز. ننه‌م دئییر، سفئه دانیشما. سن منیم اوغلوم اول، جانیم اول، بالام اول. الله ساعت بدنی وئرسین. الله، یوخ، ننه‌م قویمور. ننه‌م دئییر، سن گئتسن داریخارام. بیلدین؟ یازیق. حاجی خانیم، جعفر، قویما من ننه ایله دانیشیم. حاجی خانیم، کئفینیز یاخشیدیر، یاخشیدیر. قورخوسون یاخشیدیر، حاجی خانیم. او دا دئییر، 65-دیر بو. کیم هه، یالاندان دئییر، 40 سنه آپارمیشیق دؤکتوره. بونونکی ارلیکدیر. بونون ایسته‌سه قول قیچی سیزیلتیسی، اوفولتوسو کسیله، گئجه‌لر دئییر، آه، اوه، بیلدین؟ وار دؤکتور، ماساژ ائله‌سین، وئرسینلر دا. آی اوغلوم، آی اوغلوم، بونون ایسته‌سه سیزیلتیسی کسیله، گئده هره، حضرت علی. دده‌سی ایله، ننه‌سی. آی اوغلوم، نییه اره یامان دئییرسن؟ گئت اره دا. آی اوغلوم، اولینده گئتدیم دا. دوغوب دا. بیلمیرم، سیخیب اؤتوروب منی یا دوغوب، بیلمیرم کی، الله بیلیر، الله بیلیر. نه طوفان دوشوب. آی اوغلوم، گله‌جم بوردا، نه اولوبدو؟ نه اولوبدو؟ والله دا بیلمیرم کی، منی دوغوب، سیخیب، سیخیب اؤتوروب. اؤز آبرووونو منن. من سنه، تاره ننه، بیر دنه سؤز دئییم دا سنه. بلی. سنین ایندی 10 دنه دوغوبسان، نه جور، هانسیندا چتینلیک چکدین؟ من سککیزین دوغموشام، هامیسیندان سن چتین. منیم ننه‌م دئییر کی، سککیزین دوغموشام، سنی دوغاندا داش دوغایدیم. یعنی دئییر کی، چتینلیک چکدیم. دئییر، گیرمیشدین قابیرغاما، چیخمیردین. یعنی تک فرزندسن، جعفر؟ هه، تک فرزندم، من دئییر، سککیزین دوغموشام. دئییر، هانگیسی گلدی، هئچ چون و چرا، هئچ اوه موه چکمه‌دیم، آغلی چکمه‌دیم. ائله بیر قیشقیرماشدی، گؤتوردوم ائشیگه. و دئییر، اؤلوبلر، تکسن. هه. دؤردو اؤلوب. دؤردو اؤلوب ده، قدیم ساریلیق وار ایدی، چوبزه وار ایدی، بیلمیرم. ننه‌مین هامی اؤلدورر. ترانه ننه، سن نئچه‌سینی اؤلدوروبسن؟ هئچ نئچه‌سینی، هئچ بیری، هامیسی قالیر. هامیسی ائله ساغ-سلامت چیخیب ائشیگه. هه، ائله هامیسی سلامت چیخیب ائشیگه. ترانه ننه، هانسیندا چتینلیک چکدین؟ دوستلار، لایوی پایلاشین، لایوی پایلاشین. دئمه، باخ، دئمه، گئدیر اؤز-اؤزونه. دئینده گلیر آشاغی. دئ، ترانه ننه، دئ گؤرک بیر. هئچ بیرینده، بابا، اوندا بیز بیلمزدیک کی، جاوان ایدیک، بیلمزدیک. چتین یوخ ایدی بیزه. ایشلردی، آیاق اوسته آخشاماجان. ننه بیلیر ده، ننه بیلیر. آخشاماجان بیز ایش فرش توخویاردیق، جهره ارردیک، حیوانا باخاردیق. ایشلردی، ایشله‌یه-ایشله‌یه اوشاق گلردی دونیا اوزونه. بیزیم چتینلیگیمیز اولمازدی. اؤزون دوغوبسان. هه، باخ منیم ننه‌می، گؤتوروب اؤزوندن عینک ووروب گؤزونه. گؤتوروب دؤکتور یازماییب، ها. دؤکتور یازیب قرانا. دؤکتور یازماییب، ها، گؤتوروب عینک تاپیب ووروب گؤزونه. دؤکتور یازیب قراناندی. بو عینه‌یی یازیب. الان بو عینه‌یی. تاپیبدیم. هه، تاپیب ووروب گؤزونه بلفرضی. تاپمامیشام، یئتیشمیر منده. یاخشی. آ، ترانه، سنین ده عینه‌یین وار. هه، منیم ده وار دا، من دؤکتور دئییب وورما. واریم دا، آمما دؤکتور دئییب وورما. نییه وورما، نییه وورما؟ دئییب وورما. گؤزلریمی من عمل ائلتدیردیم. عملدن سونرا دئدی وورما. وورمادیم دا. گؤزلری چورویوب. هه، دا وورمورام دا ایندی. ها، شیرین خانیمین قویموش گوللرله ائله‌یک. شیرین خانیم، الله خوشبخت ائله‌سین. بیلمیرم، ایندی گئدیرسن اره، 40 سنین وار، ایندن بئله شاید بیر اوشاق اولماق چتین اولا سنه. بلی، نئینییک؟ سن نئچه‌سینده اولوبسان، جعفر، بیلیرسن، تجربه وار اون. من دوغمامیشام کی، ننه‌م دوغوب. ننه‌م دئییر، آخیره قالان سنی. سن نه بیلیرسن؟ ایندی علم پیشرفت ائله‌ییب، طرفین رحمینه آپاریب اوشاق قویورلار. بیلدین؟ آی، دا، بورادا آی سؤز دانیشمیر. هئچ سیچارام او علمین ایچینه. آی، لایودا، لایودا بیر یئره دانیشمیر. من نه ائدیم؟ گئده‌سن، علمی دئییرم. دستگاه قوی. نئچه‌سی آپاریب قویدوروب؟ آی اوغلوم، بورادا دئمزدی. بورادا بلکه اوشاق باخیر، گئت، اصلاً نه بئله قویدورورسان. من بو باره آی اوغلوم، دینمه. آی اوغلوم، دینمه. آی، نه منه قویدورسان، قویدور، شیرین خانیم. من نه بیلیم، من ساده واردی، تورک، مثلاً، سؤیتونو دانیشما. هه، شیرین خانیمین، بیر دنه، اونون بیر دنه اوشاغی وار، آ، جعفر. او بیر دنه اوشاغی اولاجاق او. بیر دنه اوشاغی چتین اولار، بیر دنه. شیرین خانیم، بورادا نئچه‌سی اولوبدو؟ اوچو؟ اوچ دنه. نؤکرم، وئرمه قارداش. اوچ دنه اوشاغی اولوب، بیری ده ایسته‌ییر اولسون. آخیردان ار آختاریر. نئینیییم ده؟ آرواد ار آختاریر. سنه باخما کی، قاچیب گیزلنیرسن. خالقین کئیفی سازدا ار آختاریر. منیم ننه‌مه دئینده ار دئییر، سونرا بیر شئی ده گؤرک، بایاق دئدین ها، قاتدین. ار آختاریرسان. چوخ یئیرده ده. نه ایش گؤروم ده؟ گؤردون ده، دئ، پوخ یئیر دده‌سی ایله. هه، منی یئیر شئی. یامان ماما کی. اولده بیلمه‌دیم. اره گئتمه‌یه‌جکدی. یوخ، گرک گئتسین. اولده بیلمه‌ییب، سککیزین دوغوب. گؤر بو بیلسه‌یدی نئینردی. آی الله، گؤره‌سن بورادا نه وار؟ سککیزین دوغوب بیلمه‌ییب. بونو یالاندان دئییر. بابا، بو اؤزون ووروب تورکجه ساغلیغا. نئجه یعنی بیلمه‌ییب؟ من بی‌شرفاردان گلمیشم. بازاردان آلیبسینیز. دئییرمیش دا، نه قدیم ساده‌لیق ایمیش، منظورو اودور. ساده‌لیق ایمیش، منی توتوزدورورموش. ساده. آغاسی، آغالار سنّی اوسته اولوردو، اونا خاطر، نه بیلسین. سهو ائله‌مه، دوز ائتدی. آمما ایندی شئیدیر، ایندی قوی طاهره ننه دئسین، منیم ننه‌م بیلمیر. طاهره ننه ایندی بو اره گئتسین یا یوخ؟ هه. آنکی چولاق آیاقلاری ایله. سنه دئمیرم کی، بیرینی دئییرم. یوخ، نه گئدیر؟ هردن بیری اولار کی، اورادا. باخ، درآمدی یوخ دا. کئچینر، الله دولاندیرار. اریم اؤلوبدو، ایکی دنه ده اوشاغیم اؤلوبدو. ایندی بیر دنه واریمدی. اونا خاطر تک اولدوغونا ایسته‌ییرم بیری ده اولا اوشاق. اولماز. سسیندن بیلیرم، اولماز. سسیندن یا، او سن، نؤکرم پیمان، ان‌شاءالله خدمتینده‌یم، قارداش. سسی نه جوردور؟ قوجالیب. من اولسون، طاهره ننه‌نین سسی مندن جاواندیر، سسی. منیم سسیم کولوبدور، سسیم بودور. او سسین. ایندی ننه‌م دئییر قوجالیب. گؤردون، من دئمه‌دیم کی، آجیغیوا گلمه‌سین. ننه‌م دئییر قوجالیبسان. ایندی آی، ظاهردن قضاوت ائله‌مه‌یین. او نه‌دیر گؤتوروبسن؟ منیم ننه‌مین سسی قشنگدیر. 80 سنیم وار. ذهنی دورودور. مثلا، بیر نمنه ساعت بدندن بیر آز قول قیچا آغرییر، ولی شاید ننه‌م ده دوغا بیلر. مشکلی یوخدور. یوخ، یئین بیر ده سنین اوچون یوخ. گؤردون نه دئدی؟ منیم ننه‌م حسابدیر. دئییر، گؤردون نه دئدی؟ دئیه‌جک، سنین کیمین اوغلو من نئینیرم؟ گؤردون؟ بیرینین سسی دئییر ده، قشنگ. بیلمیرم کی، دئییرلر، سسی یوخ اولان دوغانماز. هه، بئله دئییرلر ده. نمنه‌سی اولان دوغانماز؟ منظور سسی کیمین یوغوندور، دئییرلر، دوغانماز دا. منیم ننه‌م او نه؟ یوخ، بابا، یالان، بو سؤز یاخشی سؤز دئییل. منیم باجیم واردی، بیر دنه باجیلاریمین سسی یوغوندور، هئچ ازدواج ائله‌مه‌ییبلر. اونا گؤره بونلار ازدواج ائله‌مه‌یه. بابا، سسده نه سؤز وار؟ او سس، آدام وار، سسی چوخ اولار، آز اولار. قالیب او بوغازین. او نه سؤزدور؟ یوخ، بابا، او احوالدیر. قوی بیر دنه اولار دا. ننه، قوی شیرین خانیم، آلا قولای بیر تصویری گؤرسدیم ننه‌مه، ننه‌م نه؟ بو ننه‌م. نه اولار؟ تکین دالی‌یی. بو گؤرستمیرم، سنه گؤرستمیرم. بودور، بودور، والله گؤرستمیرم. بو خانیم دئییر، باخ، گؤرورسن، بو دئییر. اولار، منی اولار، اولار. ننه‌م گؤردو سنی، دئییر اولار، اوشاق اولار. الله کؤمه‌یین اولسون، آنا. ساغ اول. الله بالالاری ساخلاسین. الله بالالاری ساخلاسین. گئت هله، اؤتور، تعلیق اللهین ایشیدیر، تعلیق هر آدامین ایشیدیر. گئت کیمی سؤیورسن سؤی، گئت هله. والله، طاهره ننه‌نین اؤزونون هله اری وار. گور، گور، گورولدویور. بیلمیرم کی، طاهره ننه اؤزون دئدی ها، آدام اؤزو دئدی، بو نه دئدی، ائله اوزوندن اؤپور، مالیش وئریر. هه، طاهره ننه، اؤزون دئمیردین به؟ بسدیر، آز دانیش. والله اؤزو دئییر. طاهره ننه، ارین اوزوندن اؤپر. بابا، نئینیرسن، ار اؤپمه‌سه نییه آلیر؟ طاهره ننه، ارین اوزوندن اؤپر. به، دئدی، آی، نه طاهره ننه، نه اولسون؟ دای قیزاق، بو کیشی بو خانیمی آلیر اؤپمکدن اؤتورو. دا قوی، زندگانلیق ائله‌مکدن اؤتورو ده نییه آلمیر؟ الان طاهره ننه، اوجو یوخ کی، محبت ائله‌مه‌سه قالمازسان کی اوندان، هه؟ دوز دئییرم. محبت ائله‌مه خبری دئییل. آی، خبر، 40 ایلدیر خبر دئییل. نه دئییب آخی، نه بیله نه دئییر. ننه، ننه‌م ننه، قوی. یامان بامزه‌دیر. ننه‌م قصداً کد وئریر کی، من گئدم. بو اون یاریم خبرینه باخار. بیلدین؟ دئنن حقوقلاری چوخالداجاقلار. دئنن حقوقلاری چوخالداجاقلار، تئی اوندا خبره باخاجاق. اخبارا باخاجاق. هه. منیم ننه‌م آیلیغی یوخدور کی، بالا. منیم ننه‌م منه ده گئتمیشدی، بیر خارجه ده گئتمیشدی. من اولموشام دا. گؤردون، من اولموشام. بیزیم یوخدور. جان، جان. یوخ دا، کئچینیریک دا. الله قادیردیر، الله دولاندیریر. هه، بو اوزره سن الله. طاهره، شیرین خانیم، سندن، شیرین خانیم، سندن مرخص اولورام، ده اورمویا باجیلاریمیزدان وار، او گتیریرم. یوخ، قوربان اولوم، اللرین آغریماسین، الین آغریماسین، ساغ اول. الله صحت بدن وئرسین، بالا، الین آغریماسین. هه، سن نه خبر، نه ایش گؤرورسن؟ قول قیچین آغریمیر؟ گؤزللیک، سلامتلیک. باخیرام سنین پستلاریوا دا، بیر-بیر پستلاریوا باخیرام. باشماق توکالینا باخیرام. کامنتی قویدوم، دوستوما کامنتی قویدوم. هه، والله، هه، والله. هه. باخیرام دا، پستلاریوا باخیرام. هارا گئدیرسن، باخیرام. اورا هارا گئدیرسن، باخیریق. هه، والله. هه، ننه، قوی باباما دا اؤتوره، قوی باباما دا قویا اؤتوروم ائشییه. بو بیلمیرم کیمدیر. ده، بابانین احتیاجیدیر، اونا گؤره ده، نئینه‌سین؟ سن ننه، ارین هاردادیر؟ نبی دئییر، ارین هاردا؟ اریم ده بئله گئدیب اوشاقلار ائوینه قوناق گئدیب ائله بیل. یوخدور، یوخدور. یالان وئریر. دوبای سن گونده بیر بهانه گتیرسن، اری گؤرستمیرسن. ایندی اولسون، سوبای دا اولسام اولموشام دا، نئینیه‌جم؟ تزه‌دن من ده زاد دئییرم کی، شیرین خانیم دئییرم کی، اره وئریرسن. من قوجا، اونون گؤره ماشاءالله 40 سنی وار، 38 سنی وار. ائلیه بیلر، مثلا، ازدواجی. بیز قوجا آروادیق. بیز ایندی باخ، ننه اونا منه کیمدیر باخان؟ سن نییه اری گیزلدیرسن؟ من نییه گیزلدیرم؟ نییه؟ ارین وار، مجازدا گؤرست دا، گلرلر دایرکتیوه مزاحم اولارلار سنه. گلسین ده مزاحم اولسون. مزاحم اولانا قولاق وئرمه‌سن، باخماسان، مزاحم قاییدار گئدر خراباسینا دا. نئینیه‌جک؟ باخما، بیز باخماریق دا مزاحما. او دا یوخ کی، اری گؤرستمه‌سن، بیلسه‌لر مجردسن، گلیب شماره وئررلر. دایرکتینده عشق عاشیقی، آی، عشق عاشیقیدن دانیشارلار سنه. اریمی من استوری ائله‌میشم. سونرا استوری ائله‌میشم اریمی، هامی گؤروبدور. او دا هله حسین آزاد وار بورادا، هامیسی گؤروبلر، هامی گؤروب. استوری ائله‌میشدیم. آغا، من بیر ایلدیر دئییرم، قوی بونو اؤتوروم ائشییه سن، گئت مامانی وار یوللا قریب آدیمجانلاری. هله یاخشی، من بیر ایلدیر دئییرم، نییه گؤرستمیرسن؟ آنی بیری گؤرست گؤرک، باخاق دا. نمنه گؤرسدیم؟ ائوده ده، کلم ائوده ده. یامیرسان، گؤرستمه، نئینیم، گلیرلر دایرکتیوه. شماره وئرنده نه دئییرسن؟ دئمیرلر شماره وئر. منه شماره وئرمزلر. من نئینیرم شماره‌نی؟ من اؤزوم نئینیرم شماره، نه اولار؟ شماره وئرنه جاواب وئره بیلیرم. اؤز بالالاریما جاواب وئره بیلمیرم. اوخشا دایرکتینده عشق عاشیقیدن دانیشارلار سنه. مثلا، یازارلار، «جانیوی یئییم، خیلی جذابی.» دا او دئسین ده، بیر یاواش سؤزدور ده. دئیر، آغزی دئیر، قولاغی ائشیدر، چیخار گئدر. دئیه‌رم، «برو، برو، برو، برو. برو»، گئدر. یوخسا یازارلار، «خیلی ماهی عزیزم.» منیم سوادیم یوخدور کی، من بیلمیرم. سوادیم یوخدور کی، من بیلم. بیلمه‌رم. آها. هله بورادا یازیرلار. قیزلاریم بورادا. ماشاءالله، اوغلانلاریم بورادا، گلینلریم بورادا. هله هامیسی بورادادیرلار. هاردادیرلار؟ بالالاریم بورادا. هاردادیرلار؟ ائله هامیسی هله بورادا. هامیسی سنین لایوا باخیرلار. هامی بورادادیر. الله سلامت ائله‌سین. الله سلامت ائله‌سین. ساغ اول، الله بالالاری ساخلاسین. او ننه‌وه نه کؤمک وئرسین، ننه‌وه کؤمکلیک ائله‌سین، ننه. سنین باشینین اوستونده سایه‌سی اولسون همیشه او ننه‌وین، باخ. او ننه‌م دونیادیر سنه. سارا ننه، بو اینستا اولماسا داریخارسان، هه؟ هه، والله، هه، داریخارام. جان، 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 جان. ائشییه گئتمه‌رم، ائشییه چیخمارام کی، داریخیرام. سلام، سلام. بو دا باخ. قیزلاریم هامیسی گؤزل سلام آنا یازیرلار. هامیسی الله سلامت ائله‌سین. الله بالالارینی سلامت ائله‌سین. سارا ننه، بیر سؤز دئییم سنه. بلی، بویور. سن نئچه کیلوسان؟ نئچه کیلوسان؟ من 90 کیلو. ماشاءالله. سارا ننه، 90 کیلو وزنین آغریدیر، قیچلارین آغریمیر؟ آغریسا دا آغرییب دا، نئینیم؟ ساغ اول، آغزین شیرین اولسون، قیزیم. دا نئینیم؟ آغریسا دا آغرییب دا، آغرییب. الله سلامت ائله‌سین. تزه‌دن نئینیه‌جک آغریدا؟ یوخ، آغریماز، بیلیرسن نییه؟ سن، مثلا، اللها چوخ شوکور، ارین وار، ارین، مثلا، بیر نمنه، ار قسمتی ائله بیر دنه داغدیر. دالیندا داغدیر، بیلدین. او، مثلا، هله جهنم اونلاردان، اونلاری قویما، یئکه اؤلری، باخ، یئکه جاوانسان، یئکه‌سن، او قره باجیندان آپار، باجیوا ایشلت. شفیله ایشلت باجیوا. جهنم اول، بی‌کسی. خانیم، لاین کورلامه، بی‌شرف. اسکی آدام، برو. آزادسان، باس یامانا، باس یامانا. والله، کثافتلر گول کیمین اینسانی، گول کیمین آدامی بورادا هئچ ائله‌ییر. اؤیون بیری گلدی سنین لاییندا، چیخدی اوسته، سنه دئدی، من دوراناجاق بو مجلسدن بیر بئله آدام وار، بونلاردان عذر ایسته‌ییرم هامیسیندان. دئدی، من اوستورمام. منه قدیم ده اونون آغزینا اوستور. دئدیم، دوشدوم لاییندان سنین. دئدی، من، دئدی، اونو دئدی. خجالت چک. گول کیمی بورادا جعفرین قوناقلارین هئچ ائله‌ییرلر بورادا. والله بیر بئله آدام ییغیشیب بورادا باخیر، عظمت وئریرلر لیاقتینه. بیر نفر ده چیخیر اورادا برنامه قویور. داش باشینا دوشور. اینسانسیز، اوغلوم. ادبله گل، ادبله گل. سلام علی بالا، سلام قوربان. بو مرغانلارا باخ، بیر گولدولر. احتراملا گئچ، هامیسی گلیر. ساغ اولون قیزلار، باشدا دولانین. باخ، بیر معرفتلرینه باخ. گولونن، سلاملا. ائله بیر ترانه، بیر شئی ده دئییرم. برو، برو. تئزله. برو، برو. آی، برو، برو. هه، ائله برو دئییرم، بیلمیرم. حتی اوتانمیر. سیبیل جان، گل اوسته، سیبیل جان. قیزیم کئفین، گل اوسته. هه، نظر، سیبیل جان. تانیییرسان سیبیل جانی؟ نییه تانیمیرام؟ لایینا گئتمیشم، لاییما گلیب، نییه گئتمیرم؟ هه، تانیییرام. بورادادیر دا، چاغیر گلسین، گتیر اوسته. نییه تانیمیرام؟ او فارسدیر، آمما تورکجه دانیشیر، ماشاالله. هه، دانیشیر. هه، تورکجه دانیشیر. و گؤز مراغی، هامیسی بورادا. گول کیمی لیاقتله، گول قویان، قلبی قویان، گولن، الله ساغ سلامت وئرسین. بیله‌جک خانیم وار بورادا. سنین او لایو قوزارلاریندا بیله‌جک خانیم وار، گتیریم اوسته. لایو قوزار. باخ گؤر، بیله‌جک خانیم وار. گتیرک اوسته، صحبت ائله‌یک ادبانی. ائله سیبیل جانی گل، سیبیل جان اؤزو یاخشیدیر، سن اونو گتیر. گلمیر؟ سیبیل جان گل اوسته. درخواست وئر. اؤزو قشنگ قیزدیر، اونو گتیر اوسته. ادبلی‌دیر. هه، درخواست وئرمه‌ییب کی. دا وئرمه‌سه ده زوروموز یوخدور کی. قوی گتیریم ده، قوی گتیریم اوسته. سیبیل جان، گولمه، گل اوسته، ننه. بونو تانیییرسان، دئییر، من بئله گئدیرم. تانیییرسان؟ هانسیدیر؟ خانیمدیر باخ. پین ائله‌میشم. گتیر گؤرک. گتیر گؤرک.